خلينا بقى ننتقل شوية أخبار كده خاصة ب يعني برضو البطولة، وفي نفس الوقت خاصة بالنادي الأهلي، لأن خلال ما نتكلم البطولات المهمة طبعا زي بطولة هنا كأس الأمم الأفريقية لليد والفود الكتير اللي بتيجي مصر، دايما بيكون طبعا في حرص كمان إن أنت يعني أو من الوفود المختلفة تحديدا إن هي تزور النادي الأهلي. إحنا مش بنقول كلام من عندنا يا جماعة، دي حقيقة. كابتن محمود الخطيب رئيس النادي استقبل الدكتور منصور أريمو رئيس الاتحاد الأفريقي لكرة اليد والوفد اللي كان مرافق ليه، وكان في لقاء لطيف جدا وكواليس حلوة وحديث محترم. خلينا نروح نتابع ونرجع نعلق مع بعض. J'ai dit que j'ai découvert beaucoup de choses et que j'ai vu que c'est une école pour beaucoup de pays africains. Actuellement, il y a des entraîneurs qui sont en stage ici. J'ai d'abord demandé au président du club de permettre que ces entraîneurs viennent découvrir l'environnement et qu'ils comprennent qu'en sport, il n'y a pas de tricherie. Il faut aller travailler à la base, au niveau des académies, pour avoir des résultats aujourd'hui. لا انا قلت قبل كده ان هو اللي شافه النهارده طبعا انبهر بيه وانبسط منه، وقال هو حتى اعرب بالكلام ده لكابتن الخطيب جوه، وقال ان هو عارف ان النتائج جايه منين، وقال هو في دوره مدربين افريقيين هنا افارقه موجودين في مصر، هيستغل فرصه استاذ الكابتن الخطيب ان هم يجوا يتفرجوا ويشوفوا البنيه التحتيه والملاعب والمنشات الرياضيه هنا، عشان يعني دي هيجاوب على سؤال مهم جدا ان مفيش حاجه اسمها غش في النتائج، النتائج بتيجي نتيجه المجهود والاعداد الجيد. J'ai partagé une conviction avec le président du club, c'est de voir dans quelle mesure on pourrait éventuellement convenir des sites d'académie en Afrique, n'est-ce pas, pour promouvoir le handball des jeunes au bénéfice, pourquoi pas, du grand club Al Ahly. بيقول طبعا ان كان في قناعه مشتركه بينه وبين الكابتن خطيب ان الاهلي يبقى ليه دور في انشاء زي اكاديميات اقليميه في مستوى افريقيا عشان رفع المستوى، ونستخدم خبرات النادي الاهلي في انشاء الاكاديميات دي. Non, la conclusion que j'ai tirée, c'est que j'ai vu beaucoup de trophées. D'abord, le club Al Ahly a une longue histoire. J'ai vu beaucoup de trophées et que ces trophées-là ne sont pas l'effet du hasard. J'ai découvert aujourd'hui que c'est un long processus, qu'il y a un travail qui est fait depuis la base et tout doucement, on va accueillir les résultats au sommet. C'est la preuve qu'il ne faut pas tricher, n'est-ce pas, en sport. طبعا دولاب البطولات ده بيبين قد ايه في بطولات كبيره جدا دخلت النادي الاهلي، وطبعا ده مش من الفراغ، ومش وزي ما قال تاني النتائج ما بتجيش بالغش، بتيجي بالعمل، وده بتدي بيبعت رساله ان انجازات النادي الاهلي دي مش جايه من الفراغ بعد اللي شافه من المنشآت الرياضيه. Je voudrais saisir l'occasion, n'est-ce pas, pour avoir une pensée pieuse pour ceux qui, je dirais, sont morts pour le club, parce que vous avez eu l'occasion de me présenter les malheureux victimes d'un accident qui a eu lieu ici à l'issue d'un match. Et ensuite, dire que Al Ahly, à travers ce que j'ai découvert, donne la preuve que c'est un grand club. Et je leur souhaite. Avec l'aide du Seigneur, un avenir radieux. Bonne chance pour que ce club-là puisse enregistrer des succès, n'est-ce pas, dans le futur. وحاسس قد ايه الموضوع مؤثر، وحاسس قد ايه ان النادي الاهلي يعني ليه تاريخ وليه انجازات قبل كده، وبيتمنى له التوفيق في الفتره الجايه. Demain, je leur dis qu'ils ont leur rôle à jouer dans la réalisation de la performance et ils le prouvent. Qu'ils continuent toujours, n'est-ce pas, d'accompagner les athlètes de ce grand club. طبعا الجماهير ليهم دور كبير جدا في دعم الفريق، وطبعا مش ممكن في اي حق انجازات من غير دعم الجماهير، وبيتمنى من ربنا التوفيق للجماهير والنادي الاهلي. بجد حاجة محترمة جدا لما تلاقي عندك يعني وفود من أنحاء العالم بتبقى جاية، وبتبقى جاية لغرض تاني خالص، بس هي بتبقى حريصة وهي متواجدة في مصر إن هي بجد تزور النادي الأهلي.
لان انت بتتكلم عن نادي ما هوش نادي وليد مثلا امبارح ولا اول امبارح ولا وليد مثلا 10 بطولات في تاريخه، انت بتتكلم عن نادي عريق جدا، تاريخ كبير جدا، نجوم كتيره جدا، احداث وما وفعاليات وغيره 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 كان مشترك فيها النادي الاهلي منذ تاسيسه حتى هذه اللحظه. فحاجه بالنسبه للناس بتتكلم في العالم وفي افريقيا وغيره حاجه كبيره، حاجه زي ما بتقال عليها فعلا اد فاليو، فحاجه اكيد بتسعدنا كلنا كاهلاويه لان انت بتتشرف بالكيان اللي انت بتنتمي ليه، ما انتش نادي اي كلام، ما انتش نادي ملوش مثلا زي ما بتقال كده اصل، لا انت نادي مؤصل جدا، نادي يعني فعلا فعلا لازم تفتخر بيه. وانت لما تلاقي على فكره كمان جماهير مختلفه من انحاء العالم بتحب النادي الاهلي لما بتسافر، على فكره اقول لحضراتكم والله العظيم دي حاجه ما هياش جديده، الواحد بيسافر بره وبيعرف انه مصري بيقول لك انت اهلاوي، بيقول لها اه تقول له اهلاوي بينبسط، الناس بتبقى هناك اهلاويه بالحب كده ملهاش علاقه خالص، بس هم بيحبوا الاهلي، فحاجه محترمه جدا.